ادا ڪرپيل، پوء مون کي صبح جو شهر وڃڻ جي اجازت ڏي ٿو. ادا پهريون اهو ته ڏسون ته هتان ڪهڙا ڪهڙا شهر ٿا وڃن ڪمائڻ. ادا هتان جيڪي به شهر ويندا نه، مون کي پاڻ سان گڏ ڪونه وٺي ويندا. وري به شهر مون کي اڪيلو ئي وڃڻو پوندو. چوي ٿو ته پوء ڇڏينس. جي ٻه ٽڪا ڪمائي ايندو ته تو مٿان بار هلڪو ٿي ويندو. ادا، مان چاهيان ٿو ته تون سڀاڻي بگي پڪي تي ڪاهي وڃ ۽ بگي کي وڪڻي جيڪي به ٻه ٽڪا ملن نه، گهر جو تون سامان وٺي اچ. مهينو کن نڪري ويندو، پوء شهر مان مان به ڪمائيندس. پوء اسان جو وقت تمام سکيو گذرندو. صلاح ته سٺي ڏني اٿس. جيڪڏهن مون بگي کپائي ته اڳتي جو گذر ڪيئن ٿيندو؟ ڏڪار ڏس ڪيڏو ٿي ويو آ. سواري ته آهي به ڪونه. گهوڙو ويچارو بکن تي بيٺو آهي ۽ بگي به اس تي سڙي پئي ٿي. ائين ئي ڪنداسين ادا. تون تياري ڪري ڇڏ. صبح جو پنهنجي ڀاء سان هتان گڏ نڪرجانء. پڪي تائين دادا مان توکي کنيو هلندس پر اڳتي جو ڪرايو ڪٿان آڻيندي؟ اتي شهر ۾ ڪيئن رهندي ادا؟ اتي ڇا کائيندي؟ ان جي ڪري چوان ٿو ته ٻه ڏهاڙا کن تون صبر ڪر. مان پڪي تي ڪنهن سان ڳالهايو آهي، رڳو منهنجي جوت کٻي پئي، ٻه ٽڪا توکي آڻي ڏيان پوء تون هليو وڃجان. جيسين توکي ڪم ملي تيسين تون پنهنجي کائڻ پيئڻ جو رهڻ جو بندوبست ته ڪري سگهين نه ادا. ٺيڪ آهي ادا، ڀلي تون بگي جو گراهڪ ڳول. پڪي تي هڪڙو همراهه رهي ٿو، انهي بگي گهري وري سڀاڻي ان ڏي وڃان ٿو. مالڪ سائين ڪندو ته سودو ٺهي ويندو. انشاء الله ادا، انشاء الله. هين، ڪڏهن ڪتيء به ساهه نه واريا. يارو ٿا سيڻ چور ٻڌن. ڇورا سي ڇورا. هڻي سڀني جو ٻيڙو ٻوڙي آيو. هاڻي ويهي ڏسجو مزو. ٻه ٽن ڏينهن ۾ سڀ بکن ڪاٽڻ تي مجبور ٿي ويندا. بابا، ڄاڻي واڻي ته رانجهڻ به لليچڻ کي پئسا نه ڏيئي آيو هوندو نه؟ اهو اتفاق به ٿي سگهي ٿو. ائين سمجهه ته هي اسان جي نصيب ۾ ئي نه هيا. اهو ته آهي امان، پر هيڏو سارو ڍڍ جو ويو هيو ته خيال ڪري ها نه. هاڻي ڏسين ٿي سڀئي بکن تي ويٺا آهيون نه. بابا، نه شڪري نه ڪر. هو منهنجي ڏي ڪونه چوندو آهي ته شڪر ڪيو شڪر. ها. شڪر ٿو ڪيان. اڙي مجيريء جي گديء ۾ اڃا ٻه ٽي ان جا داڻا پيا آهن، تڏهن ويٺو ٿو هي انبوڇيون هڻي ۽ شڪر ڪري. جڏهن نه بک جي پاسا وڙهندس، جي شڪر به وسري ويندس. هو تون تون شڪر ڪر، تون ڪجهه گهڻو ئي ناشڪرو ٿي ويو آهين. بابا، جيڪا ٿي گذري، هاڻي هن تي هٿ ملڻ اجايو آهي. هاڻي اڳيان جو سوچيو. اهو رات ڪنڌ جي هيٺان ٻه ويهاڻا ڏئي سوچينداسين ته ان بک جي بلا کي ڪيئن ڀڄائجي، ان مان ڪيئن جان ڇڏائجي. ڪٿي ائين نه ٿئي جو اها بک جي بلا سڄو اسان کي ڳڙڪائي وڃي. خير گهر هوتو، خير گهر. انهي بلا ته اسان جي اڳ ۾ ئي رڳن جو رت سڪائي ڇڏيو آهي. هاڻي سڀئي گڏجي ڪري ان صلاح ڪا جوڙيو ته ان بلائن مون جان ڇڏايائون. مالڪ جو شڪر ڪنداسين ته بلائون ٽري وينديون اسان جي مٿان. بلائون ٿيون ٽرن، ههڙيون نه بلائون اتي ويٺيون هونديون ته اهي بلائون ڪٿان ٽرنديون. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.